آج اس اسمبلی میں فرانس کی سفیر کے آنے پر ہم اسے دل کی گہرائیوں سے بلوچستان آمد پر خوش آمدید کہتے ہیں۔ ساتھ ساتھ جتنے بھی ہمارے بلوچستان سے آج اسکولوں کے بچے یہاں تشریف فرما ہیں، ان کو بھی ہم بلوچستان اسمبلی آنے پر خوش آمدید کہتے ہیں۔ جناب اسپیکر، ہم دیکھتے ہیں کہ گوادر میں راتوں رات، مجھے تو اسے ملا نہیں کہنا چاہیے، مگر وہ ملا کے نام سے مشہور ہے، جس کا نام ہدایت ہے، وہ چند دن پہلے اس نے ایک تقریر کی تھی ایک دھرنے سے، تو اس میں اس نے جو لینگویج یوز کی تھی ہمارے قائدین، ہمارے اکابرین کے بارے میں، میں اس فلور کی توسط سے اس کی مذمت کرتا ہوں۔ اور میں یہ سمجھتا ہوں کہ وہ جس پارٹی سے اس کا تعلق ہے یا ان کے اس اکابرین نے اسے یا ان کی یہ تربیت ہے کہ وہ اپنے لوگوں کو یا ایسے نام و نہاد ہدایت جیسے لوگوں کو اسٹیج دیتے ہیں اور ان کو پلانٹ کر کے بلوچستان یا خصوصاً سی پیک کو ناکام بنانے کے لیے یا گوادر میں بسنے والے ان عوام کے جو حقوق ہے ان کو سبوتاژ کرنے کے لیے۔ گوستگیں روچ ءَ بلوچستان صوبائی اسمبلی ءَ احمد نواز بلوچ ءَ فرانس ءِ سفیر بلوچستان ءَ آہگ ءِ سرا وش اتک کتگ ءُ گوادر ءَ برجاہیں زہرشانی ءَ مولانا ہدایت الرحمان ءِ نیمگ ءَ چہ گشتانک ءِ نیام ءَ ردیں لبزانی کارمرز کنگ ءِ سرا ایر جتگ ءُ گوشتگ کہ مولانا ہدایت الرحمان مہلوک ءِ حقاں سابوتاژ کنگ ءِ واستہ آرگ بوتگ۔ ایم پی احمد نواز ءَ گوشتگ کہ مولانا ہدایت الرحمان ءِ وڑیں ناسور اے صوبہ ءَ پلانٹ کنگ بوتگ ءُ اے صوبہ اے وڑیں ناسور ءَ چہ سرپد بوتگ اَنت۔ آج میں صبح 11 بجے سیکرٹریٹ آیا ہوں، 3 بجے تک سیکرٹریٹ میں ہوا ہوں۔ کوئی منسٹر وہاں پہ آتے نہیں ہیں، ہمارے فائل اسی کی طرح اسی پہ رہتے ہیں۔ میرا مقصد یہ ہے کہ منسٹر سیکرٹریٹ، منسٹر کم از کم اپنے دفتر میں آ جائے۔ ہم اس کے گھروں میں تو نہیں جا سکتے ہیں، اس کو گورنمنٹ نے منسٹر بنایا ہوا کہ اپنے سیکرٹریٹ میں دفتر آ جائے۔ اگر وہ نہ سیکرٹریٹ میں آتے ہیں، نہ اسمبلی میں آتے ہیں، ہم کدھر جائیں؟ جناب چیئرپرسن صاحب، میں 2 مہینہ کراچی میں رہا، 2 مہینہ سارے فائل میں نے ہر کسی منسٹر کے پاس لے گیا، منسٹر وہاں پہ نہیں ہے۔ ابھی اگر میں بات کروں، کسی منسٹر کا نام لے لوں، کہتا ہے، "بھائی، آپ میرا نام لے رہے ہیں۔" بھائی، ہم کیا کریں؟ نہیں، لے لو۔ ہم کس کا نام لے لیں؟ کہتا ہے، "آپ نے اسمبلی فورم میں میرا نام لیا۔" ایم پی اے زابد ریکی ءَ صوبائی اسمبلی ءَ بوتگیں دیوان ءَ سیکرٹریٹ ءِ دفتر ہالیگ بوگ ءِ سرا برانز گپتگ ءُ گوشتگ کہ وتی ذمہ واری ءَ سرجم بہ کناں، ایم پی اے صوبائی اسمبلی ءَ حاضری بہ دیاں۔ آئی ءَ گوشتگ کہ ایم پی ایز باید ایں وتی کارگس ءَ ساڑی بہ باں، پرچا کہ اگاں مروچی اے منسٹراں اے اپوزیشن ءِ برورد ءَ منسٹری رستگ۔ کوئٹہ ءَ ورد ءُ وراک ءِ نہاد ءَ گیشی ءَ درست ءَ دیما شیر ءِ نہاد ایں کہ اے دگہ چیزانی نہاد ءَ درست ءَ دیما شتگ۔ سرکاری نہاد ءِ ردا شیر 135 کلدار فی کلو ایں، بلے کوئٹہ شہر ءِ ہمک دکاندار وتی دل ءِ تب ءَ شیر ءَ 2 رو بہا کنگ ءَ ایں۔ پرائس کنٹرول کمیٹی ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ، جبکہ دکاندارانی گوشگ ایں کہ ڈیری ایسوسی ایشن ءِ سرکار ءَ گوں یک نہاد ءِ سرا تفاق نہ بوہگ ءَ ایں ءُ مارا 160 کلدار فی کلو شیر مہلوک ءَ دئیگ ءِ ہدایت دئیگ بوہگ ءَ ایں۔ کوئٹہ ءَ ٹماٹر ءِ پماز ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان ایں۔ کوئٹہ شہر ءِ اے دگہ وردنی چیزانی ہمراہی ءَ پیماز ءُ ٹماٹر ءِ نہاد ہمینچو گران بوتگ اَنت کہ مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ بلوچستان ءَ آرت ءِ نہادانی بابت ءَ جم داتگیں آئینی درخواست گوشدارگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ جسٹس محمد ہاشم ءُ جسٹس اقبال احمد کاسی ءِ ہواریں بینچ ءَ بلوچستان آرت ءُ اے دگہ چیزانی نہاد ءِ بابت ءَ کیس گوش داشتگ۔ درخواست گزار سید نذیر آغا ایڈووکیٹ ءَ گوشتگ کہ ملک ءِ اے دگہ دمگ ءَ 20 سیر ءِ آرت ءِ نہاد 980 کلدار ایں، بلوچستان ءَ 1400 کلدار ءَ بہا بوگ ءَ ایں۔ سوراب ءَ موسم ءِ سارت بوگ ءَ سوچگی دار نگواہی۔ سوراب بلوچستان ءِ سارت تریں دمگانی تہا ہوار ایں۔ سوراب ءَ گیس ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک دار ءِ سرا آس روک کنگ، سارتی ءَ چہ رکگ ءِ کوشست کناں، بلے دار ءِ نہاد ہمینچو گران کنگ بوتگ کہ یک من ءِ دار 1200 کلدار ءَ بگر داں 1300 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ حیدرآباد ءَ سارتی زور گیش بوتگ، بلے لین ءِ لوڈ شیڈنگ کم نہ بوتگ۔ حیسکو ءِ نیمگ ءَ شہر ءِ بازیں دمگاں بے جاریں لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ سارتی موسم ءَ ابید ہم کساس 12 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت۔ سرکار ءُ شوگر ملز مالکانی نیام ءَ شکر برآمد ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ، بلے انگت ءَ اے بابت ءَ فیصلہ نہ بوتگ۔ نیشنل فوڈ سیکیورٹی ءِ بنجاہی وزیر طارق بشیر چوہدری ءَ گوشتگ کہ ما شوگر ملز مالکان در ملک ءَ شکر برگ ءِ اجازت نہ داتگ، شوگر ملز ءَ یک فارمولہ ئے دئیگ بوتگ۔ لاڑکانہ ءَ دو ٹولیانی نیام ءَ کوہنیں دشمنی سبب ءَ تیرگواری سبب ءَ یک ورنائے کشگ بوتگ ءُ پولیس ویل جاہ سر بوتگ، بلے سلاہ بندیں ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ ءُ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔